خوشی اور غم ٹی انت فرق اس ارے؟ اگہ نن خنن خوشی تے اور نن خنن غم ءِ، تو گدرینگوکا وخت ٹی خوشی اور غم اگہ اسہ جاگہ ننے خننگر تو نن ہرا وخت پدی ہرنہ تو خوشی ننے مچہ کم لگیک۔ اے وخت آ کہ ہرا خوشی کنے ہمو وخت آ ملا، کنے اونا اسہ پین عجیب ءُ خوشی اس کنے ملا کہ او دانا کہ ارے نہ بالکل ہر گڑا ہر حد آن زیادہ کہ ارے نہ خوشی کنے مسک۔ ولے وخت تون اوار اوار او خوشی او تاثر اونا ختم مرسا ہنا۔ ہندن غم نا اگہ ہیت ءِ کیوہ اور ای غم ءِ پدی اگہ ہرف تو کنے غم ہندن لگک کہ ہمو جاگہ آ سلوک ءِ، ہندن نا ہندن ارے، کس پائے درو نا ہیت اس ئس۔ انتئے وجہ اس انت ارے کہ نن خوشی تے داخہ خنپنہ، جوانی ٹی غم ءِ زیادہ ہی تینا کاٹم آ سوار کینہ۔ وجہ دا ارے کہ مہربانک ہراڑے انسان نا روحانی کیفیت مرے، نفسیاتی کیفیت مرے، احساس مرے، جذبات آک مرے، تو انسان نا تہٹی کہ ارے نہ دا گڑا کل آن اولیکو اہمیت تخکک کہ انسان کہ ارے نہ ہرا وخت آ خوشی نا ہیت ءِ کیکک تو خوشی کہ ارے نہ اونا جسم ٹی ہمو تاثرات آتے اتپکک۔ یعنی خوشی انسان پہہ مریکک کہ مچہ بھاز کنے ملا خوشی، ہمو وخت آ اونا زیادہ ہی ایکسائٹڈ مریکک، اود خنیکک کہ ہاں بھئی خوشی اس کنے ملا، اوٹی خوش مننگ، اوٹی تینا تاثرات آتے شو کننگ اسہ بھلو ہیت اس ارے۔ ولے ہندن ہرا وخت آ انسان ءِ غم ملے، اور انسان ءِ غم ملے تو انسان غم کہ ارے نہ است آ احساس آ اونا جذبات آ بھاز اثر کیکک۔ تو او کہ ارے نہ ہرا وخت آ اود پدی ہرک تو او ہمو وخت ءِ یات کننگ شروع کیک۔ خوشی نا بارو اٹ او وخت اودے یات بفک، لیکن غم نا بارو اٹ اودے یات مریک۔ انتئے کہ نن غم ءِ کہ ارے نہ تینا دماغ آ، تینا سوچ آ بھاز زیادہ حاوی کینہ تہ۔ نن دا گڑا انتئے خنپنہ کہ امر ننے خوشیک ملرہ، ننے احساس آتے ننا کہ ارے نہ خوشیک ننا زی آ اسہ گہرا اثر اس شاپسہ، غم انتئے زیادہ گہرا اثر شاغک، انتئے کہ نن وخت تون اوار اوار تینا غم ءِ پین زیادہ ودی کرسا کینہ۔ غم نا تعلق ننا احساس، ننا محسوس کننگ، ننا جذبات تون اوار مریکک۔ خوشی نا اسہ ہندنو بہتاؤ، اسہ ہندنو انسان کہ ارے نہ اسہ دیر آنبار، اسہ ہوا آنبار بریک اور کائک۔ نن پانہ ٹھیک ءِ دا خوشی بس دا کائک۔ ولے انسان ءِ کہ ارے نہ غم اور خوشی ہڑتوم آتے اسہ وڑ لیکوئی ءِ۔ انتئے نن غم ءِ ہچ اہمیت تفنہ، اود لیکپنہ ہم کہ ننا زند ٹی کہ خوشی ءِ، بلکہ نن خوشی نن کہ ارے نہ کبھی تینا زند ٹی لیکپنہ۔ نن خوشی کبھی ہم دا گڑا پہہ مفنہ کہ او دا خوشی کہ کنے ملانے، کنے داد ہمو وڑ انجوائے کروئی ارے، ہمو وڑ ای تخوئی ءِ، سال در سال ہم اگہ ای داد خنو، دا خوشی تے تینا، the moment آتے تینا ہرف تو کنے دا گڑا نا احساس مرے کہ ہو، دا خوشی کنا زند ٹی اسہ جوانی اس، اسہ خوشبو اس، اسہ چمک اس الارے نا۔ ہندن غم نا اگہ ہیت مرے تو غم انسان نا زند ٹی کہ ارے نہ خوشی تے ختم کرسا کیکک۔ ہمو غم ارے کہ ہرا کنا گدرینگوکا خوشی نا اثر ءِ کم کرسا ہننگ ٹی۔ وجہ انت ئس ارے کہ ہر وار ہمو غم ءِ یات کیوہ، ای ہر وار ہمو احساس ءِ یات کیوہ کہ کنے ہمو غم آن انت ایلوس ملا، انت فیڈ بیک اس ملا، انت تکلیف اس ملا، انت تاثرات آک کنا اسر۔ مضبوطی اگہ خوارے تو تینا خوشی تے غم نا زی آ حاوی کبو۔ انتئے کہ انسان نا غم کہ ارے نہ اود ہندا وڑ نظر بفک امر کہ اونا خوشیک اود نظر بفسہ۔ غم ہمیشہ انسان نا است ٹی، اونا حقیقت ٹی، اونا ہر گڑا نا زی آ کہ ارے نہ اسہ بھلو چھاپ اس الیرہ کار۔ او انسان نا فطرت ارے کہ او خوشی وخت تون اوار اوار کم خوبصورت سمجھک، کم جوان سمجھک، کم کرسا کائک اور خوشی دھندلا مرسا کائک، غم اونا ودی مرسا کائک۔ وخت تون اوار اوار ہرا خوشیک نمے ملنگ ٹی، ہرا وخت داسہ نمے ملانے، ہرا وخت ٹی نم دا وخت آ خوش اریرے، ہمود اخہ زیادہ مرے تینا زند ٹی شامل تخبو اور تینا خوشی مرے یا غم مرے، ہر حال ٹی رب نا شکر ءِ ادا کبو۔ انتئے کہ ہر وخت اسہ وڑ سلپک، ہر وخت نا ہم اسہ وخت اس مریک۔ اگہ نما زی آ غم نا وخت ارے، اوم ختم مریک۔ اگہ نما زی آ خوشی نا وخت ءِ، اوم زو ختم مریک۔ ولے ہر گڑا تینا وخت تون اوار بریک و کائک ننا زند ٹی۔ تو نن انت ئسے کہ غم کین، نن انت ئسے کہ تینا زی آ دافتے حاوی کین۔ تینا زند ٹی خوشی مرے، غم مرے، شکر کبو، صبر کبو اور اللہ نا لکھ شکر ادا کبو۔